ہے ہر کہیں خوش تھی عید منئی، میں عید دے کلھے دم اچ ہم، تیݙے غم اچ ہم۔ ہاں۔ ہئی سگریٹ بوتل نال میݙے، ݙینہہ رات میں بس ہیں کم اچ ہم، تیݙے غم اچ ہم۔ واہ واہ۔ تیݙی مونجھ میکوں گمراہ کیتے، میں ایں ݙینہہ وی ماتم اچ ہم، تیݙے غم اچ ہم۔ ہاں۔ نہیں کیتا اثر دوائیں فاخر، کہیں ایجھے درد الم اچ ہم، تیݙے غم اچ ہم۔ ݙس کیویں سنگتی عید کراں، جݙاں یار دی دید نصیب اچ نہیں۔ واہ واہ۔ او غیر دے سنگ ہے خوش وسدا، اوندی گفت شنید نصیب اچ نہیں۔ ہائے ہائے۔ گھن کاٹن تن تے کیا پاواں، ہاں۔ اوندی دید مزید نصیب اچ نہیں۔ واہ واہ۔ عید تے فاخر رڄ روندا، وت اندی عید نصیب اچ نہیں۔ شیشے کوں پتھر نال ٹھکاوݨ دا نتیجہ، معلوم ہیوی نین ملاوݨ دا نتیجہ۔ میں کتنا تیکوں آکھے نسے پیار کریندے۔ اللہ اکبر۔ میں کتنا تیکوں آکھے نسے پیار کریندے۔ ہݨ ݙیکھ گھدی زہر کوں کھاوݨ دا نتیجہ۔ تیں کینی ݙٹھے جتھی تے نکراس چلیندے۔ توں ڄاݨدا نئیں ڈھیر الاوݨ دا نتیجہ۔ گھت گھت کے گریبان کوں حق گھنسوں اساں ہݨ۔ ہݨ ݙٹھا ویسی دار تے آوݨ دا نتیجہ۔ کیا بات ہے۔ اے شہر ہے گنگدام تے بے حسیں دا ٹھکاݨا۔ بے سود ہے انہیں لوکیں کوں جڳاوݨ دا نتیجہ۔ کیا خاک سمجھ سڳدا ہا تاریخ دا قاری۔ ہائے ہائے۔ کیا خاک سمجھ سڳدا ہا تاریخ دا قاری۔ سجدے دے اندر سر کوں کٹاوݨ دا نتیجہ۔ اور یوسف توں ہتھوں لوݨ دے ٻک ٻلکی ڳیا ہے۔ یوسف توں ہتھوں لوݨ دے ٻک ٻلکی ڳیا ہے۔ اے لکھتے اوکوں زخم ݙکھاوݨ دا نتیجہ۔ شیشے کوں پتھر نال ٹھکاوݨ دا نتیجہ۔ معلوم ہیوی نین ملاوݨ دا نتیجہ۔ خیر خواہ ڈھیر ہن۔ سیک جئیں وقت آئے، جیکوں مل پئی اے چھتری دی چھاں ڳئے پیا۔ نہ پنامی کیہاں کہیں دا شکوہ کراں، آپݨا ڳئے پیا، اوپرا ڳئے پیا۔ ساہ نال عرش معلیٰ توݨی، میݙی منت ہیوی تیݙا ناں ڳئے پیا۔ میں تاں جوڳی ہاں اڄ نہ سبھیں ٹر ویساں، لوک تیں کنوں پچھسن کتھاں ڳئے پیا۔ اور کیوں لڳا ڳئے ایݙو، کیڑھی تکلیف ہس؟ حال ݙیسیں تاں نندراں اکھڑسن تیݙیاں۔ وقت عادل اے ݙیکھیں دا فیصلہ، چپ کریسیں تاں ہنجوں نہ کھڑسن تیݙیاں۔ آپ اپݨی مثال ہوندے ہن، ݙینہہ ہجر دے کمال ہوندے ہن۔ جان تیݙے بغیر نبھ ویسی، چوکھے زندگی دے سال ہوندے ہن۔ جھوک میݙی دو ݙیکھ سمجھی ونڄ، بخت کوں وی زوال ہوندے ہن۔ جھݨک ݙے ݙیکھ کجھ نئیں آہدے، اے فقیریں دے ٻال ہوندے ہن۔ ساہ تے سکرات ہوندی ہے توݨے، دل کوں تیݙے خیال ہوندے ہن۔ کہیں کوں یوسف روا کے رب ڄاݨے، لوک کیویں نہال ہوندے ہن۔ کھل کوں جندرے یا کل نسے لیندے، ݙیکھ وقتی سنبھل نسے لیندے۔ پہلے وی ڈھیر درد ہن صاحب، اوکوں آکھیں جو دل نسے لیندے۔ میں ہاں انمول شے، میݙا مل ضائع نہ کر۔ جھونس تے جھونسے تے انمول کل ضائع نہ کر۔ میݙی قسمت ہے غمخوار کنڈیں دا کٹھ، میݙے سر تے اچھل کے توں پھل ضائع نہ کر۔ تیݙے غم دا میݙے دل تے مچا گڑدھال رہ ویندے۔ تیݙا نوکر تیݙے گھر دی چمی درسال رہ ویندے۔ میکوں مسجد دے اندر وی تیݙے مونجھے نہیں چھوڑیا۔ خدا میکوں وسر ویندے، تہاݙا خیال رہ ویندے۔ زمانہ تاں ازل کولوں اے دشمن پیار دا رہ ڳئے۔ زمانے کوں پریں کر کے سڄݨ بھائیوال رہ ویندے۔ وساراں کیویں ݙس میکوں جیڑھے تیں قول کیتے ہن۔ تیݙا کوئی قول بھلدا نئیں، ذہن وچ نال رہ ویندے۔ توڑے سوچیں دے وچ سٹ ڳئیں، جگارے خون پی ڳئے ہن۔ توڑے سوچیں دے وچ سٹ ڳئیں، جگارے خون پی ڳئے ہن۔ اے دل پاڳل زخم جھل کے وی ٻہوں خوشحال رہ ویندے۔ اور فکر تیݙا، ذکر تیݙا مسلسل نال ہے فاخر۔ فکر تیݙا، ذکر تیݙا مسلسل نال ہے فاخر۔ جیکوں پاڳل بݨایا ہئی سدا بے حال رہ ویندے۔ تیݙے غم دا میݙے دل تے مچا گڑدھال رہ ویندے۔ تیݙا نوکر تیݙے گھر دی چمی درسال رہ۔ ورثے دے وچ خوف ملین۔ ہاں، ساکوں ورثے دے، ساکوں ورثے دے وچ خوف ملین، اساں ٻدھݨے دے وچ ݙرسوں پئے۔ ہائے ہائے۔ ساݙی تس ہے کئی سو سالیں دی، اساں خواب وچ ٻݙسوں ترسوں پئے۔ ہاں، واہ۔ واہ واہ۔ ساݙا جیوݨ جوا جڳ دا ہے، جڳ جیت کے بازی ہرسوں پئے۔ ہاں۔ اقبال جے مرسوں مر پوسوں، اساں سجھ نہیں روز ابھرسوں پئے۔ ہائے، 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 ہائے۔ اقبال جے مرسوں مر پوسوں۔ ہاں۔ اساں سجھ نہیں روز ابھرسوں پئے۔ غم ہک ہی تاں رہندا ہا تیݙے بعد مسلسل۔ کیتا ہے اساں آپ کوں برباد مسلسل۔ ہاں۔ اے ہنج سݨیے عرش تے مقبول ہیویں توں۔ ہاں۔ پنج تن دی قسم کر میݙی امداد مسلسل۔ ہاں۔ دربان خدا واسطے ہک وار اوکوں آکھ۔ فریاد ہے فریاد وی فریاد مسلسل۔ واہ واہ۔ توں ڳئیں تے تیݙی راہ تے رل ڳئن میݙے نین۔ ہک روڳ ہے دل وچ میݙے آباد مسلسل۔ ہاں۔ وسواس میݙی آس دے ٻوٹے کوں نوائی پئن۔ ہاں۔ منگدا ہے تیݙے قرب دی ہݨ کھاد مسلسل۔ ہاں۔ اور افسوس تاں اے ہے جو اوکوں علم وی کائنی۔ ہاں۔ کھا ڳئی ہے جوانی کوں جیندی یاد مسلسل۔ ہاں۔ اے وی تیݙا احسان ہے صاحب تے میݙی جان۔ اے وی تیݙا احسان ہے صاحب تے میݙی جان۔ ہاں۔ آیا ہے خدا یاد تیݙے بعد مسلسل۔ تیݙو ول ول تݨدے دل میݙا، میݙی لاج رکھیں، دل تروڑیں نہ، میکوں چھوڑیں نہ۔ دل تروڑݨ سخت گناہ تھیندے، احسان کریں منہ موڑیں نہ، میکوں چھوڑیں نہ۔ میݙا پیار وسار کے جان میݙی، ونڄ غیریں سانگے جوڑیں نہ، میکوں چھوڑیں نہ۔ تیݙا ہر جا فاخر ماݨ کراں، میݙے ماݨ دی ٻیڑی ٻوڑیں نہ، میکوں چھوڑیں نہ۔ کوئی ڳالھ نہ دل اچ پاتی ویسوں۔ ہاں۔ ہتھیں چاتی کاتی ویسوں۔ ودھیا جی۔ شاہین اے بصرہ سچ آہدا ہا، ڳچی کپی چاتی ویسوں۔ اڄ لکھ ٻیٹھا وت اینجھا لکھ لکھ، مونجھ مونجھاری اندی ہے، میکوں کھندی ہے۔ واہ واہ۔ میکوں کھندی ہے، توں نہ نظریں، ایہا منڈھ توں عادت گندی ہے، میکوں کھندی ہے۔ واہ واہ۔ خود ویندئیں غیر دی محفل وچ، میکوں کیوں آہدئیں پاہ بندی ہے، میکوں کھندی ہے۔ کیوں فاخر روز رویندا ہئیں، تیݙی کیجھی من پسندی ہے، میکوں کھندی ہے۔ اے غیبت دی عادت سدا بر کریسیا، تیکوں تیݙی گندری ادا بر کریسیا۔ فقیریں کوں چھیڑیئی وݙا ظلم کیتئی، منافق کوں آکھیں خدا بر کریسیا۔ تیݙی مونجھ دیاں ہاں وچ پاڑاں ہن، کݙاں ایجھی پاڑ نکلدی ہے۔ کوئی ڳالھ کراں تاں کئو میݙی سو سوز چمباڑ نکلدی ہے۔ ساہ سینہ ساڑ گزردے ہن، آہ نال ہواڑ گزردی ہے۔ بھانویں صاحب خواب اچ یاد آویں، نندر اکھڑے دھاڑ نکلدی ہے۔